آیا۔ پچھے اوندے پتریں کنے سنگت پچھے پئی سئیں، تہاݙا بابا جیڑھا ہے پنشن تے جو آئے، اڄ کل کیا شغل ہے؟ انہیں آکھیا سئیں الحمدللہ، بابے سئیں اوندا کوئی شغل کونی۔ اس بیٹھک دے اتے چٹے کپڑے، چٹا کھسا، چٹا پٹکا، چوکیاں تے بس ترے ترے لئی ٻیٹھن، کوئی کم کونی۔ بس جو مہمان تئیں آوے تاں ناشتے دی کتری، بس جو ٻالیں کوں مسیت توں گھن آوݨ، ناشتہ کرا کے سکول پچاوݨ۔ الحمدللہ ٹکے دا کم کائنی، ترے ترے لئی جاہ دے اتے ٻیٹھن۔ بس ایہو شہر دا مرض ہے، ایہو ݙکھ سکھ ہے، ایہو داݨے دی مٹھ ہے، ایہو گھر دی سبزی گھدی آیا، بس ایہو گھر آن ݙتی۔ کوئی کم کونی، ایہو ترے ترے لئی تے جاہ تے عیش نال ٻیٹھن، ٹکے دا کم کائنی۔ کیا بات ہے۔ بس ایہو اٹھ 10 منجھیں نے، ہاں۔ او انہیں کوں دھویندے وی کھڑن، انہیں کوں اندروں ٻاہروں ٻدھیندے وی کھڑن، ڳوا پھوسی ہٹیندے وی کھڑن۔ کیا بات ہے۔ کوئی ٹکے دا کم کائنی، عیش نال ترے ترے لئی تے ٻیٹھن۔ شاباش واہ جوان۔ بس انہیں کوں ریڑھا گھنا ݙتے سے۔ بس ویندن اپݨا انہیں دا ٹوکا کپ آندن۔ کیا بات ہے۔ مشین لڳی کھڑی ہے۔ ٹکیندے وی کھڑن، گھتیندے وی کھڑن، لویندے وی کھڑن، واہ۔ دھویندے وی کھڑن۔ کیا بات۔ تے گھر پچیندے کھڑن، ٹکے دا کم کائنی، عیش نال ترے ترے لئی جاہ تے نکمے ٻیٹھن۔ امان۔ او جلے ویلے تھی ٻاہندن، اٹھ 10 ٹیڈی ٻکریاں نے، انہاں کوں پھرائٹاں ہی ݙیندے کھڑن۔ وہولا چئی ویندے رہندن، کھاٹ دی مٹھی مریندے کھڑن۔ ٹکے دا کم کائنی، جاہ تے ترے ترے لئی تے ٻیٹھن۔ واہ۔ انہیں کہ تہاݙا ابا جاں جیندا ہے؟ انہیں کہ جی، آکھے اوکوں مار کیوں نہیں وے گھدے؟ مہربانی سئیں۔